Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Hai, halo. Bagaimana kabarnya? Mudah-mudahan baik-baik saja ya. Jumpa lagi dengan Daniel Yuda Kumoro YouTube Channel. Pada kesempatan kali ini, kita akan membacakan surat Al-Kahfi seperti biasanya ya. Karena memang pada malam ke-25 hari ini ya, di bulan Ramadan, mudah-mudahan buat kamu yang sedang itikaf, itikafnya lancar, qiyamul lail ataupun membaca Quran. Pada malam hari ini sebetulnya saya juga itikaf di masjid, namun karena adanya protokol kesehatan, adanya pembatasan, maka saya di rumah saja. Insya Allah besok bisa kembali lagi itikaf di masjid. Buat kamu tetap terus mendukung pemerintah dalam menjalankan protokol kesehatan, yaitu dengan memakai masker, mencuci tangan, dan menjaga jarak. Buat kamu-kamu yang sedang menunggu hasil dari SBMPTN, hasil dari pendaftaran sekolah kedinasan, mudah-mudahan Allah memberikan yang terbaik ya. Dan bagi kamu yang ingin menunggu pendaftaran dari SBMPTN atau UMPTN atau UMPTKIN, tunggu saja ya video panduan pendaftarannya. Baiklah, kita akan membacakan surat Al-Kahfi. Mudah-mudahan dengan membaca surat Al-Kahfi ini, kita mendapat sinar di antara dua Jumat dan bisa bertemu di Jumatnya lagi. Untuk kamu tetap mendukung channel ini dengan cara klik subscribe, like, nyalakan loncengnya untuk langsung mendapatkan informasi terbaru. Dan bagikan video ini sebanyak-banyaknya, mudah-mudahan bermanfaat dan menjadi amal jariah kamu. Tuliskan di kolom komentar pendapatmu tentang video ini, dan juga tuliskan tentang ide saran kamu untuk video berikutnya. Baiklah, kita mulai pembacaan surat Al-Kahfi. Mari kita baca sama-sama, karena di sini saya juga pemula, baru belajar ya. Tolong jika ada kesalahan, boleh dikoreksi, tuliskan di kolom komentar. Untuk kali ini saya menggunakan Quran warna atau Quran tajwid yang bisa membantu untuk belajar pemula. Kita mulai ya. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahilladzi anzala 'ala 'abdihi al-kitaba wa lam yaj'al lahu 'iwaja qayyiman liyundhira ba'san shadidan min ladunhu wa yubassira al-mu'minina alladziina ya'maluna shalihat alladziina ya'maluna shalihati anna lahum ajran hasana makisina fihi abada wa yundhira alladziina qalu ittakhadallahu walada ma lahum bihi min ilmin wa la li abaihim kaburat kalimatan tahruju min afwahihim in yakuluna illa kadiba وَلَعَلَّكَ بَاخِعٌ نَّفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا إِنَّا جَعَلْنَا مَا عَلَى الْأَرْضِ زِينَةً لَّهَا لِنَبْلُوَهُمْ أَيُّهُمْ أَحْسَنُ عَمَلًا وَإِنَّا لَجَاعِلُونَ مَا عَلَيْهَا صَعِيدًا جُرُزًا أَمْ حَسِبْتَ أَنَّ أَصْحَابَ الْكَهْفِ وَالرَّقِيمِ كَانُوا مِنْ آيَاتِنَا عَجَبًا إِذْ أَوَى الْفِتْيَةُ إِلَى الْكَهْفِ فَقَالُوا رَبَّنَا آتِنَا مِنْ لَدُنْكَ رَحْمَةً وَهَيِّئْ لَنَا مِنْ أَمْرِنَا رَشَدًا فضربنا على آذانهم في الكهف سنين عددا
summa ba'atsnahum lina lamu ayul hisbaini asolima labisu amada. Nahnu naqussu 'alaika nabahum bil haqq innahum fityatun amanu bi rabbihim wa zidnahum huda wa rabbana 'ala qulubihim id qamu faqalu rabbuna rabbus samawati wal ard rabbus samawati wal ardi lan nad'u wa min dunihi ilahan laqad qulna idan shatata haulai qaumun attakhadhu min dunihi aliha laula ya'tuna 'alaihim bisultanin bayyin faman atlamu mimman iftara 'ala allahi kadhiba وَإِذِ اتَّزَلْتُمُوهُمْ وَمَا يَأْخُذُونَ إِلَى اللَّهَ فَأْوُوا إِلَى الْكَهْفِ يَنْصُرْ لَكُمْ رَبُّكُمْ مِنْ رَحْمَتِهِ وَيُهَيِّئْ لَكُمْ مِنْ أَمْرِكُمْ مِرْفَقًا وَتَرَى الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَتْ تَغْرِيدُهُمْ ذَاتَ الشِّمَالِ وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْ ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ مَنْ يَهْدِ اللَّهُ فَهُوَ الْمُهْتَدِ وَمَنْ يُضْلِلْ فَلَنْ تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا وَتَحْسَبُهُمْ أَيْقَاظًا وَهُمْ رُقُودٌ وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ وقلبهم باسد ذرعيه بالوسيد لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولا مولئت منهم رؤبا وكذلك بعثناهم ليتساءل بينهم قال قائل منهم كم لبث قالوا لبثنا يوما أو بعد يوم قالوا ربكم أعلم بما لبثتم فبعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة فلينظر أيها أزكى طعاما فليأتكم برزق منه وليلطف ولا يزهرنك بكم أحدا إنهم يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم ولن تفلحوا إذا أبدا وكذلك أحسرنا عليهم ليعلموا أن وقت الله حق وأن الساعة لا ريب فيها إذ يتنازعون بينهم أمرهم فقالوا ابنوا عليهم بنيانا ربهم أعلم بهم قال الذين غلبوا على أمرهم لنتخذن عليهم مسجدا سيقولون ثلاثة رابعهم كلبهم ويقولون خمسة سادسهم كلبهم رجما للغيب ويقولون سبعة وثامنهم كلبهم قل ربي أعلم بعدادهم ما يعلمهم إلا قليل فلا تمار فيهم إلا مراء ظهرا ولا تستفتي فيهم منهم أحدا ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا إلا أن يشاء الله واذكر ربك إذا نسيت وقل عسى أن يهديني ربي لأقرب من هذا رشدا ولبثوا في كهفهم 300 سنين وزدادوا 9 قل الله أعلم بما لبثوا له غيب السماوات والأرض أبصر به وأسمع ما لهم من دونه من ولي ولا يشرك في حكمه أحدا
وَاتْلُ مَا أُوحِيَ إِلَيْكَ مِنْ كِتَابِ رَبِّكَ لَا مُبَدِّلَ لِكَلِمَاتِهِ وَلَنْ تَجِدَ مِنْ دُونِهِ مُلْتَحَدًا وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ وَلَا تَعْدُ عَيْنَاكَ عَنْهُمْ تُرِيدُ زِينَةَ الْحَيَاةِ الدُّنْيَا وَلَا تُطِعْ مَنْ أَغْفَلْنَا قَلْبَهُ عَنْ ذِكْرِنَا وَاتَّبَعَ هَوَاهُ وَكَانَ أَمْرُهُ فُرُطًا قُلِ الْحَقُّ مِنْ رَبِّكُمْ فَمَنْ شَاءَ فَلْيُؤْمِنْ وَمَنْ شَاءَ فَلْيَكْفُرْ. إِنَّا أَعْتَدْنَا لِلظَّالِمِينَ نَارًا أَحَاطَ بِهِمْ سُرَادِقُهَا وَإِذْ يَسْتَغِيثُ يُغَاثُ بِمَاءٍ كَالْمُهْلِ يَشْوِي الْوُجُوهَ بِئْسَ الشَّرَابُ وَسَاءَتْ مُرْتَفَقًا. إِنَّ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ إِنَّا لَا نُضِيعُ أَجْرَ مَنْ أَحْسَنَ عَمَلًا أولئك لهم جنة عدن تجري من تحتهم الأنهار يحلون فيها من أساور من ذهب ويلبسون ثيابا خضرا من سندس وإستبرق متكئين فيها على الأرائك نعم الثواب وحسنت مرتفقا. وَضَرِبَ لَهُمْ مَثَلَ رَجُلَيْنِ جَعَلْنَا لِأَحَدِهِمَا جَنَّتَيْنِ مِنْ أَعْنَابٍ وَهَفْنَاهُمَا بِنَخْلٍ وَجَعَلْنَا بَيْنَهُمَا زَرْعًا. كِلْتَا الْجَنَّتَيْنِ آتَتْ أُكُلَهَا وَلَمْ تَظْلِمْ مِنْهُ شَيْئًا وَفَجَّرْنَا خِلَالَهُمَا نَهَرًا. وكان له ثمر فقال لصاحبه وهو يهاوره أنا أبصر منك مالا وأعز نفرا. ودخل جنته وهو ظالم لنفسه قال ما أظن أن تبيد هذه أبدا وما أظن الساعة قائمة ولئن رددت إلى ربي لأجدن خيرا منه منقلبا. قال له صاحبه وهو يهاوره أكفرت بالذي خلق من تراب ثم من نطفة ثم سوق رجلا لكن هو الله ربي ولا أشرك بربي أحدا. ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله إن ترني أنا أقلك منك مالا وولدا. وعسى ربي أن يؤتيني خيرا من جنتك ويرسل عليها حسبانا من السماء من السماء فتصبح صعيدا زلقا أو يصبح ماؤها غيرا فلن تستطيع له طلبا. وأخذ بثمره فأصبح يقلب كفيه على ما أنفق فيها وهي خاوية على عروشها ويقول يا ليتني لم أشرك بربي أحدا. ولم تكن له فئة ينصرونه من دون الله وما كان منتصرا. هنالك الولاية لله الحق وخير ثوابا وخير عقبا. وضرب لهم مثل الحياة الدنيا كما إن أنزلناه من السماء فاختلط به نبات الأرض وأصبح هشيما تدره الرياح وكان الله على كل شيء مقتدرا.
المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربه ثوابا وخير عملا ويوم نسير جبالا وترى الأرض بارزة وحشرناهم فلم نغادر منهم أحدا وأريدوا على ربك صفا لقد جئتمونا كما خلقناكم أول مرة بل زعمتم أن لن نجعل لكم موئدا وأودي الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب ما لهذا الكتاب من دون الله وما كان منتشرا لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها وجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس كان من الجن ففسق عن أمر ربي أفتتخذونه وذريته أولياء من دوني وهم لكم عدو بئس للظالمين بدلا ما أشهدتهم خلق السماوات والأرض ولا خلق أنفسهم وما كنت متخذ المضلين عدودا ويوم يقول نادوا شركائي الذين زعمتم فدعوهم فلم يستجيبوا لهم وجعلنا بينهم موبقا ورأى المجرمون النار فظنوا أنهم مواقعوها ولم يجدوا عنها مصرفا ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا وما منع الناس أن يؤمنوا إذ جاءهم الهدى ويستغفروا ربهم إلا أن تأتيهم سنة الأولين أو يأتيهم العذاب قبلا وما نرسل المرسلين إلا مبشرين ومنذرين ويجادل الذين كفروا بالباطل ليدخلوا به الحق واتخذوا آياتي وما أنذروا هزوا ومن أظلم ممن ذكر بآيات ربه فأعرض عنها ونسي ما قدمت يداه إن جعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإن تدعوهم إلى الهدى فلن يهتدوا إذا أبدا وربك الغفور ذو الرحمة لو يؤاخذهم بما كسبوا لأجل لهم العذاب بل لهم موعد لن يجدوا من دونه موئلا وتلك القرى أهلكناهم لما ظلموا وجعلنا لمهلكيهم موئلا وإذ قال موسى لفتاه لا أبره حتى أبلغ مجمع البحرين أو أمضي حقبا فلما بلغ مجمع بينهما نسي حوتهما فاتخذ سبيله في البحر سربا فلما جاوزا قال لفتاه آتنا غداءنا لقد لقينا من سفرنا هذا نصبا
Qala ra'aita id awayna ila as-sakhrati fa inni nasitul khut wa ma ansanihu illa asy-syaitanu an adkura wattakhadha sabilahu fil bahr. Ajaba. Qala dhalika ma kunna nabghi faradadda ala asarihima qasasa wajada abadan min ibadina atainahu rahmatan min indina wa alamna'u miladunna ilma qala lahus Musa hal attabi'uka ala an tu'allimani mimma ullimta rushda qala innaka lan tastadi'a ma'iyya sabara وكيف تصبر على ما لم تحط به خبرا ولستجدني إن شاء الله صابرا ولا أعصي لك أمرا قال فإن اتبعتني فلا تسألني عن شيء حتى أحدث لك منه ذكرا فانطلقا حتى إذا ركبا في السفينة خرقها قال أغرقتها لتغرق أهلها لقد جئت شيئا إمرا قال ألم أقل إنك لن تستطيع معي صبرا قال لا تؤاخذني بما نسيت ولا ترهقني من أمري أسرا فانطلقا حتى إذا لقي غلاما فقتله قال أقتلت نفسا زكية بغير نفس لقد جئت شيئا نكرا قال ألم أقل لك إنك لن تستطيع معي صبرا قال إن سألتك عن شيء بعدها فلا تصاحبني قد بلغت من لدني عذرا فانطلقا حتى إذا أتيا أهل قرية استطعما أهلها فأبوا أن يضيقهما فوجدا فيها جدارا يريد أن ينقض فأقام قال لم شئت لاتخذت عليه أجرا قال هذا فراق بيني وبينك سأنبئك بتأويل ما لم تستطيع عليه صبرا أما السفينة فكانت لمساكين يعملون في البحر فأردت أن أعيبها وكان وراءهم مالك يأخذ كل سفينة غصبا وأما الغلام فكان أباواه مؤمنين فخشينا أن يرهقهما طغيانا وكفرا فأردنا أن يبدلهما ربهما خيرا منه زكاة وأقرب رحما وأما الجدار فكان لغلامين يتيمين في المدينة وكان تحته كنز لهما وكان أبوهما صالحا فأراد ربك أن يبلغا أشدهما ويستخرجا كنزهما رحمة من ربك وما فعلته عن أمري ذلك تأويل ما لم تستطع عليه صبرا ويسألونك عن ذي القرنين قل سأتلو عليكم منه ذكرا إن مكنا له في الأرض وأتيناه من كل شيء سببا فأتبع سببا حتى إذا بلغ مغرب الشمس وجدها تغرب في عين حميئة ووجد عندها قوما قلنا يا ذا القرنين إما أن تعذب وإما أن تتخذ فيهم حسنا
Qala amma man zalama fasawfa nu'adzibuhu thumma yuraddu ila rabbihi fayu'adzibuhu 'adaban nukra wa amma man amana 'amilan salihan falahu jazaa'an il husna wa sa naqulu lahu min amrina yusra summa atsabaha sababa hatta idha balagwa madali ash-shamsi wajadaha tatlu ala qawmi lam naj'alla min duniha sidra kadalik waqad akhadana biha ladayhi khubara summa atsabaha sababa hatta idha balagwa bayna as-sadaini wajada min duniha qawman la yakaduna yafqahuna qawla qalu ya dal qarnaini inna ya'juja wa ma'juja mufsiduna fil ardi fahal naj'alu laka khardan ala an taj'ala bainana wa bainahum sadda qala ma makkanni fihi rabbi khairun fa'inuni biquwwatin aj'al bainakum wa bainahum radama atuni zubarul hadid hatta idha sawa bayna sadafaini qalan fuku hatta idha ja'alahu naran qala atuni yuri alahi kidra famastau ayyadharuhu wa mastatamu lahu naqba qala hadara ma tummi rabbi fa idha ja'a wa'du rabbi ja'ala hu dakka wa kana wa'du rabbi haqqa wa tarakna ba'dahum yawma idhi yamuju fi ba'di wa nufikha fi s-suri wa jama'nahum jama'a wa aradna jahannama yawma idhi lil kafirina arada الذين كانت أعينهم في غطاء عن ذكري وكانوا لا يستطيعون سمعا أحسب الذين كفروا أن يتخذوا عبادي من دوني أولياء إنا أعتدنا جهنم للكافرين نزلا قل هل ننبئكم بالأسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا أولئك الذين كفروا بآيات ربهم ولقائه وهبطت أعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا ذلك جزاؤهم جهنم بما كفروا واتخذوا آياتي ورسلي هزوا إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنة الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حوجا ولا قل لو كان البحر مدادا لكلمات ربي لنافد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادات ربه أحدا سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. Alhamdulillah, selesai sudah pembacaan surat Al-Kahfi. Mohon maaf jika ada kesalahan, silakan tuliskan di komentar, saran maupun kritik, dan juga untuk video selanjutnya. Jangan lupa untuk tetap terus mendukung channel ini dengan cara klik subscribe,
like, nyalakan loncengnya untuk langsung mendapatkan info terbaru, bagikan sebanyak-banyaknya, mudah-mudahan bermanfaat dan menjadi amal jariah Anda. Terima kasih dari Daniel Yuda Kumar YouTube Channel. Sampai bertemu di tayangan berikutnya. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.